توں اٹے دی تاں میݙی نہ بݨیندا۔ لوک کھلدے ہن، وچوں سٹار بݨ ویندے ہن۔ اساں لوکاں واسطے اتنے کہ ویڈیو بݨیندے ہیں، ڳلیاں دے حالات ݙکھیندے ہیں، وت وی اساں وائرل نہ تھیندے، وجہ کیڑھی ہے یارا؟ یار، اے گند کوں توں ایویں کر، کوئی ٹریکٹر آوے تے ایکوں ایویں بلیڈ لوا، توں میݙے ڳل کے کر۔ ہک ٹھیلے سٹوا، پیسے میں ݙیساں۔ اچھا۔ جیکیاں کنوں اساں پیسے میں ݙیساں، 5000 میݙی طرفوں ہی۔ توں پیسے گھن آ، وت ڳلی کوں صاف کرویندے ہیں۔ ݙیکھ حالات سارے۔ آہا ہا ہا، سارے ڳلیاں دے حالات ݙیکھو نا، رکشہ ہلے آندا۔ ہلے تے رکشہ ہلے۔ استاد صاحب، کیا حال ہے چاچا؟ کیویں مزہ کریندی ڳلی؟ ہاں، ماشاءاللہ۔ او پچھوں ڄݨا لڑکڑا۔ او حال ہے؟ کیویں اڄ کل ݙیہاڑی چلدی پئی؟ اللہ دے حکم نال۔ میں سݨیا کہ ڳلیاں سواریاں چیندے کھڑے، کیویں سواری لئی کھڑے؟ شہر ہی چیندے ودے، شہر ہی سواری۔ اچھا، ہاں۔ کیویں سواری چیندے کھڑے وے؟ شہر ہی چیندے ودے، ہک سواری 300 روپے۔ اݙے تے پچیندے وے؟ اݙے تے پچیندے سواری۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ترقی یافتہ ملک ہے۔ ترقی ہے، ترقی ہے۔ کیوں جو پٹرول 500 روپے لیٹر ہے نا۔ ہاں، بالکل۔ ہاں، ٹھیک ہے بھئی، اے ترقی دے لوک ہی نہیں۔